واجہ مبارک قاضی کتاب آنی منی ماتھے وطن درآمد منی گوادر منی ہنکین گنتئی باتیلیں زردے زندے درداں من ابد مانا منا پرہیز کے کریاباں گوں گرماگیں گمو رنجاں زمستانیں شپاں موجیں دلا چنچو بساڑ آیا منی گوادر منی میدی گرابے سنٹ پش کب تک منی گوادر منی میدی گرابے سنٹ پش کب تک پمے جندیں زہیرانی خمار جہا شرابہ بل حساب قصاں بنگیج درآمد میں وتی جندنت درآمد میں وتی جندنت منی گوادر منی ہنکین کنتئی باتیلیں زردے زندے درداں من ابد مانا ابد مانا ابد مانا